مقابلة مع دكتور للتجميل كوري وايد مشهور، هو اسمه الدكتور كيم. أنا بسأله عن أحدث التقنيات لإزالة التجاعيد أو تسوية عملية الجراحية للخشم، وإن شاء الله نروح نقابله الحين، هو موجود فوق. هيا بينا نذهب. المستشفى اللي أزورها اليوم هي موجودة في منطقة سوان جنوب سيول. لو تشوفوا هي موجودة في هذا المبنى في الدور الثالث. نطلع إلى الدور الثالث. خلينا ناخذ الليفت. نطلس على الطابق الثالث. أول ما تيجي في الدور الثالث موجود هنا على طول. بيكون هذا مدخل المستشفى، وايد جميل ونظيف. بيكون الممرضة هنا موجودة، اللي في أي أسئلة نقدر نسوي الحجز. بيكون هنا غرفة الاستراحة، هنا في مجلات موجودة، وأيضا كتيب عن عمليات التجميل اللي سويناها من قبل. هنا كمان تلفزيون علشان يوضح هذا الدكتور هو اللي فاتح هذه المستشفى، الدكتور كيم. كمان بيكون هنا في قهوة أو ماي للناس اللي يقدر يستريحوا. هذا بيكون يشرح الدكتور كيم، هو اللي صاحب هذه المستشفى. هو دكتور وايد مشهور متخصص في جراحة التجميل. هو سوى دراسته في مستشفى سانت ماري، وسوى التدريب أيضا هناك، وسوى أيضا عيادات هناك، واشتغل في منطقة تشانغدام لأكثر من 10 سنوات. هنا في غرفة الاستشارة. أنا موجودة دلوقتي في غرفة الانتظار علشان أقابل الدكتور. هو دكتور مشغول جدا، بس هو يعني فرغ لي وقت علشان الانترفيو، فأنا هو حضر لي وقت صغير ما بين العمليات الجراحية اللي هو بيسويها للتجميل، وأنا جاية اليوم علشان أسأله أكثر الأسئلة اللي تحب تعرفوها. هو أكثر شيء هو دكتور مشهور في عمليات العيون والخشم والأشياء والتقنيات الجديدة في البوتوكس والليزر والفيلر. فانتظروا معايا، بعد 5 دقائق كده بنروح نسأله كل الأسئلة اللي نريد نعرفها مع بعض. هذا هنا كتيب موجود علشان يشرح لنا أو يورينا صور الناس اللي سووا عمليات جراحية قبل وبعد العملية. هذه غرفة الطبيب.
هيا بينا نزور الدكتور كيم اليوم. 안녕하세요. السلام عليكم. هذا الدكتور كيم صاحب المستشفى. السلام عليكم. أهلا بكم. أنا اليوم مع الدكتور كيم، هو دكتور مشهور بخصوص جراحة التجميل في كوريا، وهو سيشرح لنا اليوم بخصوص عملية الخشم والبوتوكس والفيلر وأكثر التقنيات الحديثة في سيول. 안녕하세요. 오늘 원장님께 우선 그 코 수술에 대해서 질문을 할 건데요. 첫 번째로 이제 아랍분들 중에 매부리 코를 가지고 계신 분들이 많은데 그 코 수술을 어떻게 할 수 있는지 아니면 혹시 뭐 비수술적인 치료 방법도 있는지에 대해서 여쭤보려고요. 네. 아, 네. 일단 비수술적인 방법으로 매부리 코를 교정하는 방법은 매부리 주변을 채워서 좀 이렇게 매끄럽게 만드는 방법이 제일 좋을 것 같습니다. 매부리는 사실 수술적으로 깎는 게 완벽하게 교정할 수 있는 방법이지만 비수술적으로 진행하는 경우엔 매부리가 이렇게 높게 있고 그 아래 위쪽과 아래쪽이 이렇게 낮으면 그 부분을 필러로 채워서 좀 평평하게 만들고요. 대부분 매부리 코를 갖고 있는 분들은 코끝이 아래쪽으로 좀 떨어져 있는 경향이 있는데 가시가 달려 있는 실을 코끝으로 이제 연골을 향해서 이렇게 밑으로 넣게 되면은 아래로 떨어져 있던 코끝 연골이 살짝 올라오게 됩니다. 물론 간단한 만큼 유지 기간이나 효과는 사실 수술적인 방법에 비해서는 당연히 약하고 짧을 수밖에 없습니다. هو يقول الحين الدكتور إن هو ممكن كيف إن احنا نصلح خشم الصقر. أول شيء بيكون بدون جراحة نقدر إن احنا نحط زي مادة صناعية حوالين الخشم في الناحيتين ونخلي هذه المنطقة ناعمة بدون إصدار خشم الصقر. وفي طريقة ثانية إنه هو ينزل الغضروف، في هنا الغضروف فيه خشومة، هذا الغضروف ممكن ننزله هنا إلى تحت ونوقف الخشم بحيث إنه هو يطلع إلى فوق وما يبين خشم الصقر. بس هو بيكون طبعا هذه العملية أصعب بكثير من العملية الجراحية لأن نسبة الثبات بتكون أقل. 혹시 그러면은 이 시술을 하실 때 사용하시는 뭐 필러나 그런 종류는 따로 있나요? 대부분 코에 사용하는 필러는 히알루로닉 애시드, 주로 이제 히알루론산이라고 하는 성분으로 되어 있는 필러인데 흔히 1년 정도 유지가 되고 이후에는 인체에 흡수돼서 사라지게 되는 필러입니다. هو يقول الدكتور ان هو بيكون نوع من الفيلر اسمه الهيدرولونيك اسيد. هذا بيكون هذه المادة مشهورة، بس هذه المادة نقدر نستخدمها سنة وبعد سنة بتروح النتيجة، فممكن تكرروها كل سنة. 물론 녹지 않는 필러를 사용해서 오랜 기간 동안 코 모양을 유지하는 경우도 있긴 하지만 마음에 들지 않았을 때 쉽게 녹일 수 없다는 점, 수술적으로 긁어내야만 된다는 점이 단점으로 꼽히고 간혹가다 염증을 일으켰을 때 바로 대처할 수 없다는 점이 단점으로 꼽히고 있습니다. وبيكون الفيلر اللي هو يستمر إلى مدى طويل. هذا من مشكلاته إنه لو حصل التهاب أو مشكلة ما نقدر نشيله بعد فترة قصيرة، فلهذا إنه هو ينصح بفيلر يستمر إلى مدة قصيرة علشان لو في أي مشكلة أو تغيير في الشكل نقدر نبدل الطريقة بعد سنة. 그러면 코끝이 조금 떨어져 있는 분들은 어떤 방법으로 이렇게 비수술적으로 혹시 할 수 있을까요? 코끝에 살짝 구멍을 내서 돌기가 달려있는 PDO라고 하는 재질로 되어 있는 실을 두세 줄 정도 이 안으로 넣습니다. 그러면 이 바닥에 있는 기둥을 지지대 삼아서 실이 이렇게 올라와 있게 될 텐데 코끝 연골과 피부를 살짝 잡아서 올린 상태를 유지해주게 됩니다. 이 시술도 역시 실이 녹아서 없어지는데 1년 정도 소요가 되고 그 이후로는 다시 원상복구가 되긴 하지만 간단하게 코끝을 올릴 수 있다는 장점이 있습니다. هو بيكون في طريقة علشان خشم الأرنب أو الخشم اللي نازل إلى تحت، الأطراف نازلة إلى تحت بطريقة غير جراحية. هو بيكون في خيط جديد اسمه البيديو، هو بيكون بيزرعه تحت في هذه المنطقة، وبعد ما زرعته تحت إن احنا نربط الخشم الفوق ونقسم هذه الخشمين ويرفع الخشم إلى فوق. هذه الطريقة بسيطة ونقدر نحافظ على بيكون خط الأنف نرفعه إلى فوق ووقيت يذوب بعد سنة، وبيكون هذه طريقة جديدة غير جراحية.
بيكون في طريقة كمان جراحية جديدة لتصحيح خشم الصقر أو الخشم اللي هو يكون في منطقة مرتفعة. 그러면 매부리 코를 수술적인 방법으로 어떻게 교정할 수 있을지 알려주실 수 있나요? 일단 매부리는 뼈로 되어 있는 매부리가 있고 연골로 되어 있는 매부리가 있습니다. 둘 다 갈아내거나 뼈를 치거나 연골을 잘라내는 방법으로 콧대를 매끄럽게 만들 수가 있고, 코끝이 아래로 떨어져 있는 게 동반된 경우에는 내려가 있는 코끝 방향을 정면으로 올려주는 방법을 쓰게 되는데, 흔히 코 안에 있는 비중격이라고 하는 연골을 사용하거나 아니면 귀연골을 사용해서 기둥을 세워서 떨어져 있는 코끝을 위쪽으로 올려주게 됩니다. 그러면 코의 쉐입이 전체적으로 위가 불룩한 이런 모양이었던 것이 직선 느낌 아니면 약간 코끝으로 올라가는 형상으로 바뀌게 됩니다. هو بيكون الخشم الحين نقدر نصلح خشم الصقر بطريقتين. أول شيء هو بيكون أول عملية إن احنا نقدر نخلي الخشم الحين ناعم. بنستخدم بيكون يعني غضروف داخل الخشم، بيكون نرفع المنطقة الأخيرة من الخشم. هذه المنطقة الأخيرة من الخشم بعد ما نقدر نعرفها بيصير منطقة الخشم ناعم جدا. وبيكون في طريقة ثانية ممكن نستخدم الغضروف الموجود من الأذن. هذه الطريقة نقدر نزرع غضروف هنا موجود وبعدين نخلي في كل الخشم في نفس الحائط أو في نفس الطول. هذه هي طريقة العملية أو الجراحية. 그러면 코가 흰 분들이 가끔 있는데요. 그분들은 좀 비염이나 다른 문제와 동반이 되는데 그런 분들은 그러면 어떤 방법으로 수술을 할 수 있을까요? 물론 비염에는 다른 원인에 의한 비염도 있지만 비중격 망곡증에 의한 비염인 경우에는 수술적으로 해결할 수가 있는데, 흔히 코가 너무 길게 많이 자란 분들은 한정된 공간 안에 비중격이 너무 많이 자라면서 구겨지듯이 자리를 잡게 되는 경우가 많습니다. 그런 경우에는 콧구멍 한쪽으로 쏠린 비중격이 콧구멍에 공기가 통하는 공간을 막아버림으로써 그쪽 숨쉬기가 불편해지는 현상이 생길 수 있는데, 휜 코 수술을 하면서 비중격 망곡증을 같이 교정을 하게 되면 이렇게 삐뚤어져 있는 비중격 중에 일부를 잘라내고 이렇게 펴서 다시 원위치에다 고정을 해주게 되면 콧구멍 안쪽 공간들이 넓이가 비슷해지면서 숨쉬는 것도 훨씬 편해지고, 비중격이 휘어있던 것이 이렇게 평평해지고 나면은 코의 모양도 훨씬 더 스트레이트해지는 걸 볼 수가 있을 겁니다. بيكون في ناس كثير بيكون عندهم انحراف داخل الحائط الأنفي. هذا بيكون بيسوي شكل ما بجميل وفي نفس الوقت بيؤدي إلى التهاب الأنف وعدم الصعوبة بيكون في التنفس في أثناء بعد العمليات. فبيكون بهذه الطريقة لازم نصحح حائط الأنف من الداخل. هو بيكون الناس هؤلاء بيكون خشمهم وايد طويل، فبيكون حائط الأنف بيسوي تصحيح إلى مكانه وبيخليه رفيع ومستقيم. في هذه الطريقة في كل فتحة الخشم في الناحيتين يقدر يدخل فيها الهواء طبيعيا بدون ما يسوي مشكلة، وفي نفس الوقت نقدر نتجنب المشكلات أو الالتهابات اللي ممكن تحصل بعد انحراف الخشم. 그러면 가끔 어떤 분들은 코가 되게 넓어 보여서 좀 불만이신 분들이 많은데 그 넓은 코를 어떻게 교정하면 좋을지 수술적인 방법을 혹시 설명해 주실 수 있나요? 일단 코가 넓다고 하는 경우에는 뼈가 발달해서 이 윗부분이 이렇게 넓적해 보이는 분들이 있고 콧볼이 양옆으로 불룩하게 튀어나와서 두툼해 보이는 분들이 있는데, 뼈가 넓게 발달해서 여기가 넓게 보이시는 분들은 코 안쪽으로 뼈를 깎는 기구를 집어넣어서 양옆을 안으로 넣어주는 절골술이라는 수술을 받게 되면 훨씬 더 슬림한 콧대가 만들어질 것이고, 양옆으로 콧볼이 불룩하게 되어 있는 부분은 피부가 제일 두꺼운 부분이기도 하지만 양옆으로 너무 많은 살들을 조금 잘라내서 이렇게 당겨 꾸며주게 되면 콧볼 축소라는 수술을 받게 됩니다. 그렇게 되면 웃을 때 벌어지는 것도 좀 줄일 수 있고 평소에 콧볼이 좀 동그랗게 갸름하게 슬림하게 세련된 느낌을 만들 수도 있을 겁니다. هو بيكون في ناس كثير بيكون خشمهم مسطح وبيكون واسع جدا. في ناس ما يعجبهم هذا الخشم، فبيكون طريقة تصحيح الأنف بالجراحة أول شيء بيكون الخشم العريض نقدر نسوي عملية جراحية بيكون لتحطيم عظمة الخشم، بيكون بطريقة بجهاز معين، وبعدين بيكون بعد التحطيم هذا بنقدر إن احنا نصغر الخشم بعد هذه الطريقة بالعملية الجراحية. ثاني طريقة بيكون في كل ناس فتحتين الخشم بيكون وايد واسعين، بيكون في هذه الطريقة نقدر نقص جزء من الجلد الموجود هنا. بعد ما نقص جزء من الجلد الموجود هنا ويتم ربط الخشم نقدر نسوي فتحة صغيرة ومدورة ومريحة وناعمة. 콧대가 낮은 경우에는 매부리를 제거하고 난 뒤에 보형물을 넣어줘야 콧대가 매끄럽게 되는 경우도 많지만,
기본적으로 콧대가 낮지 않고 매부리를 깎아냈을 때 많이 낮아지지 않는다면 꼭 보형물을 넣을 필요는 없고 부족한 부분들은 남는 연고를 다져서 매끄럽게 깔아주면 보형물 없이도 콧대를 매끄럽게 만들 수 있습니다. وبكل الناس اللي عندهم خشم الصقري هو ما يحتاج يضع مواد صناعية علشان يرفع الخشم، وبكل مثلا المنطقة من الغضروف اللي استأصلناها من الأذن نقدر نستخدمها نضعها في الأماكن الفراغ علشان نسوي بيكون خشم مرتفع ومستقيم بدون ما نسوي عملية جراحية. أنا الحين بسأله عن بعض الأسئلة لكيف إزالة التجاعيد للمرأة العربية. 그러면 주름을 없애기 위해서는 혹시 어떤 시술이 있을까요? 사실 주름이라고 하는 것은 주름의 발생 원인에 따라서 보톡스를 쓰는 게 좋은 경우도 있고 필러를 쓰는 게 더 우선인 경우도 있습니다. 이런 팔자주름 같은 경우는 그냥 패여 있는 부분이지 근육 움직임 때문에 생기는 부분들이 아니기 때문에 꺼져 있는 부분은 필러로 채우는 것이 훨씬 더 효과가 좋고, 미간처럼 이렇게 찡그렸을 때 들어가는 부분들은 눈썹 위에 있는 근육이 이렇게 수축하면서 생긴 현상이기 때문에 이걸 원인을 막아주려면 보톡스를 맞는 것이 좋습니다. 하지만 오랫동안 찡그리는 버릇 때문에 여기에 주름이 생겨버린 경우, 가만히 있어도 주름이 깊게 보이는 경우에는 필러를 살짝 채우면서 보톡스를 같이 맞는 것이 좋고, 역시 이마처럼 이렇게 많이 올리면서 사용하는 경우에 그 원인 자체를 없애는 것은 보톡스지만, 이미 오랫동안 이마 주름이 생겨서 깊게 패어버린 주름에는 필러를 같이 채워주는 것이 좋을 겁니다. بيكون في طريقة لتحسين التجاعيد الموجودة بيكون على حسب المنطقة تختلف. أول شيء بيكون التجاعيد الموجودة هنا حوالين الفم، هذه بيكون نقدر نستخدم فيها عملية الفيلر علشان يحط الأماكن الفراغ بيكون بيحط فيها الفيلر علشان يشيل التجاعيد. هذا لأنها تتسبب بس مش بسبب العضلات، هو بيكون بسبب الوقت، هذا بيكون حركة العضلات. ثاني شيء هو بيكون ما بين الجبين في هذه المنطقة. أول شيء يعني أكثر مشهور شيء فيه إنه هو يشيل التجاعيد، هذا من كتر ما نحن نسوي مثل هذا أو نضحك هذا بتسوي تجاعيد. في هذه الطريقة نقدر نستخدم البوتوكس، وهذا علشان حركة العضلات كثيرة. وبعدين ثاني شيء بيكون التجاعيد اللي بتحصل بسبب بدون حركة العضلات، نقدر كمان نستخدم الفيلر في نفس الوقت علشان يؤدي إلى إنه يملأ أماكن الفراغ الموجودة من التجاعيد الوايد قديمة، فنقدر نستخدم البوتوكس والفيلر في نفس الوقت. 그러면은 어리고 젊게 보이기 위해서 혹시 어떤 한국 분들은 어떤 시술을 제일 많이 하는지 궁금합니다. 최근에는 입꼬리 필러를 가장 많이 하면서 동시에 입술 주변으로 내려와 있는 이 뺨을 올려주기 위해서 실을 이용한 리프팅을 많이 하게 되는데, 입꼬리 같은 경우는 살짝 올라가 있는 경우가 귀여운 인상을 주기도 하고 밝은 인상을 만들어줘서 쉽고 간단하게 굉장히 많이 하는 시술이고, 또한 나이가 들면서 여기에 있는 뺨 조직들이 점점 탄력을 잃고 아래쪽으로 내려오게 되는데, 그걸 반대 방향으로 간단히 끌어올려주는 시술이 있습니다. 실리프팅이라고 하는 시술인데, 녹는 실을 사용해서 바늘구멍 몇 개를 통해서 들어간 실이 이제 내려온 뺨 조직을 원래 위치대로 이렇게 끌어올려서 1년에서 길게는 2년 정도 유지 기간을 갖고 쉽게 젊어질 수 있는 리프팅을 많이 하고 있습니다. هو بيقول أنا سألته عن أفضل الطرق اللي يستخدمها البنات الكوريين في الثلاثينات أو الأربعينات للتجميل. هو بيقول نقدر نستخدم طريقة الليفتنج بالخيط. هو بيقول أول طريقة نقدر نستخدم الخيط علشان نرفع حوالين الشفايف، وبيقول علشان الشفايف النازلة بتؤدي إن احنا نبان كبار في السن، فبيقول بنقدر نرفعها بالخيط اللي بيذوب. ثاني شيء هو بيقول كمان في خدود الناس بعد الوقت بتنزل إلى تحت، بعد نقدر نصلح هذه الطريقة إن احنا نستخدم الخيوط بيسوي فتحتين أو ثلاثة من الجنب، ونستخدم الخيوط المذابة ونقدر إن احنا نرفع هذه المنطقة. وهذا بيقولوا الطريقة هذه في كوريا اسمها ليفتنج بالخيط، وهذا نقدر نسويها مرة كل سنة أو سنتين. 그러면 나이가 들면서 이제 다크서클이 있는 분들이 많으신데, 저도 이렇게 다크서클이 있어가지고 고민이거든요. 그러면 다크서클 있을 경우에는 어떤 방법으로 치료할 수 있을지 혹시 알려주실 수 있을까요? 네. 우리 나이가 들면서 여기 패여 있는 느낌이 좀 더 강하게 보이는 경향이 있는데, 그 부분을 우리가 눈물 고랑 인대라고 합니다. 아주 얕고 위에 지방 주머니가 튀어나온 정도가 심하지 않은 경우에는 간단하게 필러를 주입해서 평평한 느낌을 만들 수도 있지만,
대부분은 이 고랑 인대가 너무 단단하게 잡혀 있는 경우엔 그 인대를 느슨하게 풀어준 다음에 위에 있는 불룩한 지방을 아래로 끌어내려주는 눈밑 지방 재배치라는 방법을 사용했을 때 효과가 굉장히 좋습니다. 위에 있는 지방이 너무 많은 경우엔 제거하기도 하고 대부분은 위에 있는 지방을 아래로 끌어내려서 평평하게 만들어주고 나면 훨씬 더 밝아지고 젊어진 얼굴을 볼 수가 있는데 특히 나이가 좀 든 경우에는 이 늘어진 피부들도 같이 잘라내야 되는 경우가 있기 때문에 젊었을 때 30대 초중반에도 피부를 잘라내지 않고 눈 안쪽으로 열고 들어가서 수술하는 눈밑 지방 재배치를 최근에는 굉장히 많이 하고 있습니다. وبيقول أنا سألته في طريقة نحن نصحح الدارك سيركل أو الهالات السوداء الموجودة تحت العين لأن أنا كمان عندي هنا هالات سوداء وأريد أعرف كيف أعالج هذه المشكلة. هو الدكتور كيم يقول أول شيء لو الهالات السوداء مش داخلة وايد إلى داخل مقدر نستخدم الفيلر. هذه الفيلر هو يقدر إن هو يرفع المنطقة اللي نازلة علشان يقضي على الهالات السوداء. ثاني شيء بيكون الأربطة اللي تحت العين أو اللي بيكون غدة الدموع لما تكون وايد ضعيفة وبيكون في هذه الطريقة نقدر نستخدم طريقة جراحية. أول شيء نحن نقدر ننزل الدهون الموجودة هنا إلى تحت ويكون إعادة ترتيب الدهون الموجودة تحت العين بعملية جراحية. وبيكون هذه الطريقة لا تحتاج إلى فتح نقدر ندخل من داخل العين بدون ما يسوي فتح جراحي. وبيكون هذه الطريقة نقدر نستخدمها في الثلاثينات قبل ما يؤدي إلى هالات سوداء أكبر. في طريقة ثانية للناس الكبار في السن بيكون نحن نقص هنا جزء من الجلد اللي فيه تجاعيد كبيرة ونقدر أيضا نسوي إعادة توزيع للدهون علشان يرتفع هذه المنطقة اللي نازلة. 그러면은 혹시 눈밑 지방 재배치를 하면서 혹시 뭐 지방 이식 같은 것도 같이 진행할 수 있을까요? 주로 지방 자체는 많지 않은데 이 눈물꼬랑 인대가 너무 깊게 패여 있거나 아니면 광대뼈가 발달해서 눈이 광대뼈보다 좀 안으로 들어가 있는 경우에는 위에 있는 지방을 밑으로 끌어내려서 줄일 수 있는 차이가 한계가 있습니다. 그런 경우에는 허벅지에서 본인의 지방을 채취한 다음에 이 아래쪽에 들어가 보이는 부분을 지방 이식을 통해서 메꿔주게 된다면 눈밑 지방 재배치 단독으로 진행했을 때보다 좀 더 매끄러운 윤곽을 만들 수 있습니다. بيقول الدكتور كيم في طريقة ثانية للكبار في السن بيكون لو نسبة الدهون الموجودة تحت العين غير كافية لأن احنا نرفع بيكون الهالات السوداء الموجودة تحت العين نقدر نسوي زراعة الدهون الموجودة من الفخذة بناخذ جزء من الفخذة ونحطه تحت العين لنرفع الهالات السوداء وبهذه الطريقة نقدر نقضي على هذه الهالات السوداء. 코끝이 많이 벌어져 있는 분들이 가끔 있는데요. 그런 분들은 혹시 어떻게 교정을 할 수 있을까요? 코끝 연골이 벌어져 있는 경우에는 모형으로 간단히 설명을 드리면 코끝 연골이 이렇게 안쪽에 붉은 빛으로 표현이 되어 있습니다. 이게 서로 벌어져 있어서 코끝이 넓적해 보이고 뭔가 샤프해 보이지 않는 코를 갖고 계시다면 간단하게 코끝 연골에 서로 벌어져 있는 부분들끼리 실을 이용해서 이렇게 묶어주게 된다면 정면에서 봤을 때 코가 넓어 보이는 느낌을 개선을 시킬 수가 있을 거고 만약에 코끝이 너무 떨어져 있거나 아니면 들려 있는 경우에는 코끝 방향을 바꿔주는 수술도 동시에 진행할 수 있을 겁니다. بيقول الدكتور كيم في بعض الناس بيكون عندهم يعني هذه الصورة بيكون داخلها في غضروف هنا داخل بيكون الموجود بيكون في هذا الغضروف في ناس بيكون المساحة ما بين فتحتين الأنف وايد واسعة فهو بيكون بيستخدم الغضروف إن احنا نقدر نرفع هذا الغضروف إن هو يستخدم الخيط ويربط هذا الغضروفين مع بعض علشان يرفع بيكون الخشم وفي بعض الناس بيكون في انحراف كمان في آخر الخشم ونقدر نصلح هذه كمان في نفس الوقت مع استخدام الخيط بتصحيح غضروف الخشم. أريد أن أشكر الدكتور كيم اليوم هو مشغول جدا وعنده عمليات جراحية كثيرة بس هو أعطاني الوقت لأسأل وأسوي هذا الانترفيو وشكرا جزيلا في قناة إيناس تي في وأريد كمان أن يسلم عليكم باللغة العربية. شكرا. مع السلامة. مع السلامة. أنا انتهيت اليوم من المقابلة ما أعرفش هي عجبتكم ولا لا ويكون لو عجبتكم هذه المقابلة اليوم خبروني وحطوا لي تفسيرات أو تعليقات تحت علشان كمان أسوي مقابلات مع دكاترة ثانيين أو أي شيء مثلا تحبوا تعرفوا عنه عن كوريا الجنوبية أو سيول يا ريت تحطوا لي تعليقات تحت أو تشتركوا في القناة وتسووا لي كمان لايك كثير وتشتركوا في قناة إيناس كوريا.
شكرا.